السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن والا بٹن دبائیسو، ولا ویڈیو کریندے ہیں شروع۔ دوستو، اڄ نہ کوئی ماحول دا وزٹ کرویندے ہیں، بس 1-2 منٹ دا صرف ولاگ بݨیندے ہیں۔ دوستو، ڳالھ ایویں 15، 16، 17، 18 ݙیہاڑ تھی ڳئے ہوسن، میݙی ویڈیو کائنی آ سڳی چینل تے۔ میݙی ویڈیو چینل تے کائنی آ سڳی۔ تساں سمجھا ہوسی ٻیلی چینل تے ویڈیو بݨاوݨ چھوڑ ݙتس۔ تے ویسے ہی ویڈیو ݙیکھݨ والے سوچیندن جیڑھا چھوٹا یوٹیوبرز ہووے تے اوندے سبسکرائبرز تھولے ہوندن، ویوز تھولے ہوندن، ویڈیو تساں ݙیہدے وے، جیڑھے ممبرز ہوندن ݙیکھݨ والے او ݙیہدن تے ݙیہدن۔ جیڑھے چھوٹا یوٹیوبرز ہووے اوندے سبسکرائب ویوز تھولے ہوندن، او ویڈیو کٹ چھوڑیندن، بیک کر چھوڑیندن، بیک ول آندن۔ آہدن اے تاں پتہ کیہ تک کم کریندے، کیہ تک نہیں کریندے، اساں کیوں ویڈیو ݙیکھوں، کیوں سبسکرائب کروں، ہرگز تک کریندے تے ایویں آؤ۔ تے وݙے یوٹیوبر کریندے تے ایویں ہن۔ میݙی اے خبر ہے، کم کریندے یوٹیوب تے یا نہیں کریندا۔ نہ، اساں کم یوٹیوب تے پورا کریسوں، آخری ٹائم تک یوٹیوب تے کم کریندے رہسوں۔ آخر ہی کݙاں ہی مشہور تھی اوسوں۔ یوٹیوب دا لڑ نسے چھوڑیندے، اساں ایویں ٻکے رہسوں۔ ساݙی سرائیکی زبان ہے، سرائیکی اچ ڳالھ سمجھیندے رہسوں۔ تے ہک تاں ساݙی ویڈیو نہیں آ سڳی، اوندی تہاکوں میں وجہ ݙسیندا۔ او ویڈیو کیوں نہیں آ سڳی؟ ہک ویڈیو میں اپلوڈ کیتی ہے، لیکن او ویڈیو ڈھیر ݙیہاڑے تھی ڳئے، میں چینل جیڑھے ویلے دا چلائی ودا تے ویڈیو ہی اپلوڈ کریندا چنڳا، اور کوشش ہوندی ہے چنڳا ولاگ ہووے، VIP vlog ہووے۔ تے او ویڈیو تے سویل دی میں اپلوڈ کیتی، اوں ویڈیو اچ ہک گانا ہا، لیکن گائیڈ لائن دی طرفوں سے سٹرائیک اوں ویڈیو اچ آ ڳئی ہے، ویڈیو ریموو تھی ڳئی ہے۔ جی میل میݙو آیا ہا، میں او جی میل دوستو چیک کیتا ہا، لکھی پئن ٻیلی 7 ݙیہاڑ تئیں تہاکوں ویڈیو اپلوڈ کرݨ منع ہے، 90 ݙیہاڑے تئیں تہاݙی سٹرائیک دا اثر پیا رہسی۔ لیکن پچھے تے آندے 7 ݙیہاڑے تے میں ویڈیو نہ اپلوڈ کیتی، ٻہوں ٹینشن اچ آ ڳئی ہم، خبر چینل میݙے دا کیا بݨدے کیا نہیں بݨدا۔ لیکن میں ولا ایویں یوٹیوب تے سرچ مریندا رہ ڳیا ہم، ٻیلی سٹرائیک وارننگ کیا ہوندی ہے کیا نہ، انہیں میکوں ݙسیے۔ او ویڈیو یوٹیوب تے تاں ہر قسم دا ویڈیو پیا رہندن، جیڑھا سکھو، جیڑھی شے سکھݨ چاہو بندہ سکھ سڳدے۔ او ݙسیندے پئن ٹینشن دی کرݨ دی کوئی ضرورت کائنی ہے، سٹرائیک وارننگ کئی اینجھی ویڈیو دی وجہ کنے آ ویندی ہے، کئی ویڈیو دی وجہ کے آ ویندی ہے۔ کئی ویڈیو دا تھمب نیل نہیں پسند آندا، کمیٹی گائیڈ لائنز کوں وارننگ ویڈیو کریندی پئی رہندی ہے تے ایں ڳالھوں سٹرائیک آ ویندی ہے۔ لیکن پچھے میں سوچے، میں آکھے چینل تے ولاگ دے علاوہ چارݨی کشے نہیں، باقی اور کوئی ویڈیو کہیں دی کاپی نہیں کرݨی، کئی ویڈیو نہیں چاڑھݨی، صرف اپݨے ولاگ دے علاوہ کشے ٻی چینل تے نہیں اپلوڈ کرݨی۔ ایں محنت ضائع تھی ویندی ہے جیکر چینل ڈیلیٹ ہی تھی ونڄے تاں۔ ہک تے ولا دوستو اے ڳالھ ہے، چینل میݙا 3، 3.5 مہینے توں بݨیا ہوئے، تساں سپورٹ نوے کریندے، ہک تے تساں سپورٹ کرو۔ تے میں آپ لیکن ایݙے ایݙے ونڄ نہیں سڳدا، تہاݙے سامݨے ایہو یوٹیوب تے کوشش کیتی پیا، میکوں فیمس تھیوݨ دا شوق ہے اور مشہور تھیواں تے میڈیا سوشل تے کھنڈ ونڄاں، بس ایہا دل دی خواہش ہے، باقی کئی ڳالھ کائنی۔ میں یوٹیوب اس طرح کے چلائے، میݙا مشہور تھیوݨ تے روح ہا، لیکن تساں سپورٹ کریندے نہیں وے۔ 3.5 مہینے، خبر 4 مہینے تھی ڳئن چینل میکوں چلائے ہوئے، تہاݙی سپورٹ قطرہ کائنی۔ تساں کمنٹ وچ رائے ݙیسو ٻیلی اساں تیݙی سپورٹ کریندے ہیں یا نہ۔ میݙی سپورٹ کرو اور اپݨے دوستیں توں شیئر ویڈیو میری کیتی کرو جو بھائی اس کی سپورٹ کرنی ہے۔ کوئی سبسکرائب کریسی اور ویوز جو آ ویسی، ساݙے واسطے ایہی وݙی ڳالھ ہے۔ ہک ہک سبسکرائبر دے کوں ݙیہدے کھڑ رہندے ہیں، ہک ہک سبسکرائبر ودھے ساݙے واسطے ٻہوں خوشی تھیندی ہے۔ دوستو، ولا ڳالھ اے، پیکج ہک تے مہانگے لڳدن، تہاکوں آپ کوں پتے اساں ہݨ کماندے تے کائنسے کھڑے نہ تغاری چیندے ہیں۔ تے پیکج ہک تے مہانگے ہوندن، پیکج لڳ نہیں آندے، تساں سپورٹ کرو نا، تہاکوں آپ کوں ہی پتہ ہوندے، ٻہوں اوکھی محنت تھیندی ہے، یوٹیوب ایویں نہیں چلدا، یوٹیوب تے محنت لڳدی ہے۔ اور میں ایݙے ایݙے ونڄ نہیں سڳدا، نہ کوئی موٹر سائیکل چلا سڳدا، ٻیلے کہیں پارک اچ ونڄاں، DG Khan, کالا کالونی، کتھائیں ونڄاں ولاگ بݨاواں۔ تے بس اساں کھڑے ہیں ایہو دیہات اچ، کوئی ویڈیو بݨیندے ہیں چا اوہا وت چاڑھ ݙتی ہے۔ تے ایݙے ایݙے ویڈیو میں کہ بڑھ اندی نہیں۔ تے تساں کوشش کیتی کرو، ساݙی سپورٹ کیتی کرو، جیڑھا اوکھے سوکھے جیویں تھیسی تہاݙو ولاگ شیئر کریندے رہسوں۔ ٹھیک ہے دوستو، اے ڳالھ تے توجہ کریسو، تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ ایہو کجھ ولاگ، 2 منٹ 3 منٹ دا ولاگ بݨاوݨا ہا، تہاکوں ایہو سمجھاوݨا ہا۔ اے ڳالھ نہیں ہے۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔